سورۃ کشف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد معدن الانوار والاسرار وکاشف الاستار وکاشف الاسرار، الصلاة والسلام علیک یا نور الانوار، الصلاة والسلام علیک یا معدن الاسرار، الصلاة والسلام علیک یا کاشف الاستار، الصلاة والسلام علیک یا کاشف الاسرار، اکشف عینی اکشف قلبی اکشف صدری یا کاشف الاسرار، یا رسول اللہ خذ بیدی اعنی واغثنی، یا صادق صدق قولک من عسرت علیہ حاجة فلیکثر بالصلاة علی فإنها تكشف الغموم والغموم والكروب وتكثر الأرزاق وتقضي الحوائج يا قاضي الحاجات، وصلى الله تعالى عليك وعليهم أجمعين۔